پيار جو پيار جي اظهار جو ڌارجو نه مارجو مونکي ڌارجو. نه تون ڌارڻ جو ئي نه تون مارڻ جو ئي منهنجو پويان ڇو اچي پيو آهين. پوء ڀلا هي ڪلام ٻڌ. او گوري گوري مکڙي پي ڪالا ڪالا چشما توبهه خدا غير ڪري خوب هي ڪرشما خوب هي ڪرشما گوري گوري مکڙي پي ڪالا ڪالا چشما ڍئي چڪا ڍئي چون. بس هاڻي بس، وڏو وات ڦاڙ ڪلام نه چئو، ڪٿي ڳوٺ جا ڪتا نه گڏ ٿي وڃن. ائين ٿيندو آ مٺي، جڏهن به مان ڪلام چوندو آهيان نه، سڀ ڪتا گڏ ٿي ويندا آهن. اهي به تو جيان منهنجي ڪلام جا شوقين اٿئي. اهو ڇا چئي؟ مون جيان؟ مون کي ڪو تنهنجو ڪلام وڻي ٿو ڇا؟ جيڪر توکي منهنجو ڪلام نه ٿو وڻي، پر مان ته توکي وڻندو آهيان نه. تنهنجي شڪل وڻڻ جهڙي آهي؟ اهو مون کي ٻڌاء، پهرين آئينو ڏٺو اٿئي؟ ائين مان ته سڀني کي وڻندو آهيان، پوء توکي الائي ڇو نه ٿو وڻان؟ تون جنهن کي وڻندو هوندين نه، شايد ان جي نظر ڪمزور هوندي. منهنجي نظر ڪمزور ناهي، پوء به تون مون کي وڻين ٿي. مان ايڏي ويل به نه آهيان جو جنهن جي نظر ڪمزور هجي انهي کي وڻان. مون مٿان ته سڀ مست آهن. مست ملنگ چا ڪيتوئي، ساڍا دل تنگ چا ڪيتوئي، مست. بس هاڻي بس، توکي مون ڇا چيو، منهنجي سامهون ڪلام نه چوندو ڪر. مان فلم ڏٺي آ نه، جڏهن به هيرو ۽ هيروئن پاڻ ۾ ملندا آهن نه، پوء ڪلام چوندا آهن. ڇا، مان تنهنجي هيروئن آهيان ۽ تون ڇا ٿو سمجهين ته مان توسان پيار ٿي ڪيان؟ فلم ۾ به ائين ٿيندو آ. پهريان پيار ناهي هوندو پوء وري ٿي ويندو آ هلي هلي. توسان مٿو هڻڻ جهڙو ڀت سان مٿو ٽڪرائڻ آ، مان وڃان ٿي. جهڙي ٿئي مست جواني، تهڙي آ رات سهاني، رهو رات ڪيون پيار ڇڏ وڃان وڃان، او ڇڏ وڃان وڃان، تهڙي آ مست جواني، تهڙي آ رات سهاني، رهو رات ڪيون پيار ڇڏ وڃان وڃان.